سلام ءُ دروت، مروچی 1 نومبر 2022 انت۔ ضلع گوادر ءِ مروچیگیں نوکتریں ہندی ہالانی گوما گوادر سٹی نیوز ءِ ٹیم شمئے ہزمت ءَ ساڑی انت۔ بیا دلگوش کنیں گوادر ءِ ہندی ہالاں۔ مروچی پسنی ءَ ڈاکٹر عبدالرؤف بلوچ ءَ آر ایچ سی پسنی ءِ اے ڈی ایچ او ءِ بستار ءَ ذمہ واری وتی کوپگاں زرتگاں، وہدے کہ گوستگیں اے ڈی ایچ او نذیر احمد ءَ آئی ءَ اے عہدہ ءِ سرا آیگ ءَ گوں مبارکباتی داتگ ءُ وشی درشان کتگ۔ اے درگت ءَ ڈاکٹر محمد جان بلوچ ءُ چیف افسر مندوست بلوچ ہم ساڑی بیتگاں، وہدے کہ گوستگیں اے ڈی ایچ او ڈاکٹر نذیر احمد میڈیکل آفیسری ءِ بستار ءَ وتی ذمہ واری ءَ پیلو کنت۔ پسنی آر ایچ سی ءِ نوکیں اے ڈی ایچ او ڈاکٹر عبدالرؤف بلوچ ءَ عہدہ ءِ دزگرگ ءَ گوں اودے صفائی ءِ کار بنگیج کتگ۔ چیف افسر پسنی مندوست بلوچ ءِ گوشگ ءِ پدا میونسپل کمیٹی پسنی ءِ کارندہاں آر ایچ سی پسنی ءِ کمپان ءُ کش ءُ کرانی صفائی کتگ۔ صفائی ءِ اے کار داں باندا ہم برجاہ دارگ بیت۔ اے ہم زانگ بہ بیت، صفائی ءِ کار ءِ دوران ءَ چیف افسر پسنی مندوست بلوچ ہم ہمودا ساڑی بیتگ۔ گوادر ءُ جیونی ءِ مزنیں دگ بزاں کوسٹل ہائی وے ءَ تیل ءِ کار ءُ بار کنوکیں پک اپ گاڑی تیز روگ ءِ سبب ءَ ہمک روچ ویلانی دیمپان بئیگ ءَ انت۔ ہالانی ردا دو روچ ءِ تہا تنینگا چار ویل دیما اتکگ۔ ہمے پک اپ گاڑیانی ڈرائیورانی بے پرواہی ءِ سبب ءَ بازیں مردمے ویلانی دیمپان بیتگ ءُ بیران بیتگ انت۔ ضلع انتظامیہ ءَ گوں دستبندی انت کہ اے نیمگ ءَ ہاسیں دلگوش بدنت ءُ ایشی ءِ گر ءُ دار بکنت۔ جیوز گوادر ءِ ہمک ماہی مراگش مروچی جیوز گوادر ءَ برجم بیتگ۔ جیوز ہمک ماہ ءِ اولی رمس ءَ لبزانکی مراگش اڈ دنت۔ مروچی ہم جیوز گوادر ءَ وتی ربیت ءَ برجاہ داران ءَ مراگشے ایر کتگ۔ اے مراگش ءِ پاگواجہ جیوز گوادر ءِ کارمستر کے بی پراک ءُ مراگش ءِ ہاسیں مہمان بلوچی زبان ءِ نامداریں پٹ ءُ پولکار ءُ شاعر رشید خان بیتگ۔ اے مراگش ءَ بلوچی زبان ءِ بازیں شاعر، لبزانت ءُ نبشتہ کاراں بہر زرتگ۔ وتی شئیر ءُ رداں گوں دیوان ءِ بالاد وشنود کتگ، وہدے کہ جارچینی ءِ ڈبہ شامیر دیدگ ءِ کوپگاں بیتگ۔ ایم پی اے گوادر میر حمل کلمتی ءِ پنڈ ءَ چہ 2.6 کلومیٹر زیارت مچی ءَ دیم پہ چب ریکانی ءَ لنک روڈ ءِ بلیک ٹاپ چیرگیجگ ءِ کار سرجم بوتگ۔ ہندی مہلوک ءَ ایم پی اے گوادر میر حمل کلمتی ءِ کارانی ستا کتگ کہ آئی ذاتی دلگوش ءُ واہشانی پدا اے دیریگیں جیڑہ ءَ پہ دائمی گیش ءُ گیوار بوتگ۔ گوں اے کار ءِ سرجمی ءَ ہلک ءِ مردمانی آسراتیانی تہا یک دگہ گیشی یے اتکگ۔ پسنی ایس ڈی پی او لال جان بلوچ ءِ تبادلہ ءُ آئی جاگہ ءَ زاہد حسین سی ٹی ڈی ءَ چہ ایس ڈی پی او ایکٹنگ چارج دئیگ بیتگ۔ چیف افسر میونسپل کمیٹی جیونی حمل کاشانی ءِ سروکی ءَ مروچی سیمی روچ ءَ ہم جیونی شہر ءِ صفائی مہم یکشل ءَ برجاہ انت۔ مروچی شہزادہ بازار، ناکودہ رسول بخش چوک ءِ کش ءُ گورا صفائی کنگ بیتگ۔ اے ساعت ءَ میونسپل کمیٹی جیونی آفیسر حمل کاشانی ءُ سپروائزر فیصل منصوری ءَ صفائی ءِ کارانی چار ءُ بچار کتگ۔ مروچی نیشنل ہائی وے اینڈ موٹروے پولیس ءِ 25می رائزنگ ڈے N-10 سیکٹر گوادر ءِ سیکٹر کمانڈر ایس پی وقار احمد سروکی ءَ سیکٹر آفیس ءَ موٹروے پولیس ءِ 25می رائزنگ ڈے ءِ کیک برگ بوتگ۔ اے درگت ءَ قرآن وانی ءُ موٹروے پولیس ءِ شہید بوتگیں ءُ ملک ءِ سالمیت ءِ ہاترا خصوصی دعا کنگ بوتگ۔ اش اتاں مروچیگیں ہندی ہال، نی مارا رضا بدیئے، ہدا ءِ باہوٹ ءَ۔